السلام عليڪم نمستي پيارا ٻارو، جيئن ته مان آهيان توهان جو استاد جئه پرڪاش. اڄ اسان پڙهي رهيا آهيون اسان جي سنڌيء پٽيء جي سيريز ۾ الف نون پيش اون جا آواز، ته جيئن الف نون پيش اون جيڪو آهي ڪيئن پڙهجي ٿو ان جو آواز، اچو ته پڙهون. هتي ٽي شيون الف، نون ۽ پيش، انهن کي ملائي هڪڙو آواز ٺهندو آهي الف نون پيش اون، الف نون پيش اون، الف نون پيش اون، بي نون پيش بون، ٻي نون پيش ٻون، ڀي نون پيش ڀون، تي نون پيش تون، ٿي نون پيش ٿون، ٽي نون پيش ٽون، ٺي نون پيش ٺون، سي سمر سي نون پيش سون، پي نون پيش پون، جيم نون پيش جون، ڄي نون پيش ڄون، جھي نون پيش جھون، ڃي نون پيش ڃون، چي نون پيش چون، ڇي نون پيش ڇون، ھي نون پيش ھون، کي نون پيش کون، دال نون پيش دون، ڌال نون پيش ڌون، ڏي نون پيش ڏون، ڊي نون پيش ڊون، ڍي نون پيش ڍون، زي نون پيش زون، ري نون پيش رون، ڙي نون پيش ڙون، زي نون پيش زون، سين نون پيش سون، ڍي شين نون پيش شون، صاد نون پيش سون، ضاد نون پيش زون، طوء نون پيش تون، زوء نون پيش زون، عين نون پيش اون، غين نون پيش غون، ف نون پيش فون، ڪا ڦ نون پيش ڦون، ڪاف نون پيش ڪون، ڪاف ڪتو ڪاف نون پيش ڪون، خي نون پيش کون، گاف نون پيش گون، ڳي نون پيش ڳون، گهي نون پيش گهون، ڱي نون پيش ڱون، لام نون پيش لون، ميم نون پيش مون، نون نون پيش نون، ڻ نون پيش ڻون، واو نون پيش وون، ھي نون پيش ھون، ھمزو نون پيش اون، يي نون پيش يون. ته پيارا ٻارو، اهي هيون اسان جون الف نون پيش اون جا آواز. الف نون پيش اون، بي نون پيش بون، ته ان جو آواز ڪيئن هوندو؟ اون، بون، ٻون، ائين هوندا آواز. اون، بون، ٻون. پنهنجن ٻارن کي سنڌي سيکاريو ۽ سنڌي پڙهايو. مهرباني.